اوم سائين رام تمام سهڻي صبح هاڻي مان سوچيو ڪي وائيف کي شي از دا لا ڇو چوندا آهن شادي کان پهريون اسان جي لائيف ايڏي سمپل هوندي هئي نو ڪامپليڪيشنس ڪجهه به کاء، ڪٿي به ويهه، ڪجهه به پاء، گهڻي بجي به گهر ۾ اچ. گهر مان ايندا هئاسين نوين ڏهين يارهين جيڏي مهل به اچون ائين اچي سمهي پوندا هئاسين. ماء پيء چوندا هئا ٿورو ڪپڙا چينج ڪيو ويچارا پيار سان چوندا هئا. انهن کي اسان ۾ ڪائي به خرابي ڏسڻ ايندي ئي ڪونه هئي. توهان ڪيئن به سمهيا پيا آهيو ڀائرن سان گڏ ڀينرن سان گڏ ڪٿي توهان جو کونگهرا هڻو ٿا نٿا هڻو ٽنگ ڪٿي آ ڇا آهي رات جا ٻاهران ڪپڙا پائي سمهي پيا آهيو ماء پيء پيار سان سمجهائيندا هئا چوندا پاڻ ئي سمجهي ويندا پر جيئن ئي توهان جي شادي ٿئي ٿي سڄي لائف چينج ٿي ٿي وڃي هڪدم يو ٽرن هڪدم يو ٽرن مان توهان کي ٻڌايان هر ڪنهن جي منهنجي ٿوري آهي هر ڪنهن جي لائف چينج ٿي توهان کي ٽائيم سان گهر اچڻو آهي رات جا ڪپڙا ٻيا پائڻا آهن نائيٽ ڊريس جيڪا اسانکي شاديء کان پوءِ خبر پوندي پهرين خبر هوندي پر ڪير ايترو ڌيان نه ڏيندو رات جو برش ڪري سمهڻو ۽ هي جيڪي کونگهرا بونگهرا هڻو ٿا نه شادي کان پوءِ ئي خبر پوندا آهن پهرين خبر نه پوندي آهي ڀئي توهان رات ۾ ٽنگ تاري ڪٿي ٿي وڃي توهان ڇا ٿا ڳالهايو ڪهڙا کونگهرا ٿا هڻو ڪهڙو آواز ٿا ڪيو اهو شادي کان پهرين سڀ سٺو هوندو هو شادي کان پوءِ توهان جو هڪ هڪ اوگڻ ائين پڌرو ٿو ٿئي پڌرو پڌرو ايترو ته وڏي ۾ وڏي ڳالهه مان توهان کي ٻڌايان توهان کي ڪهڙا دوست رکڻا آهن ڪهڙا دوست ڇڏڻا آهن توهان کي گهڻي بجي دوست سان وڃڻو آهي گهڻي بجي اچڻو آهي اهو سڀ توهان جي جوءِ ڊسائيڊ ڪندي توهان کي پنهنجي ماءُ پيءُ سان ڪيئن ڳالهائڻو آهي پهرين اسان ماءُ پيءُ سان ائين ئي ڳالهائيندا هئاسين ڪڏهن غصي ۾ ڪڏهن پيار ۾ سڀ هلندو ڪجهه فرق نه پوندو هو سوچي ڪري نه ڳالهائيندا هئاسين ماءُ پيءُ ماءُ پيءُ سان ڇا سوچي ڪري ڳالهائجي پر شادي کان پوءِ توهان کي هر ڪنهن رليشن ۾ سوچي ڪري ڳالهائڻو هاڻي توهان پڇندا اهو ڪيئن ان ڏينهن ڪنهن ڳالهه تي مان پنهنجي ماءُ سان زور سان ڳالهايو ته رات جو منهنجي جوءِ ٿي توهان پنهنجي ماءُ سان ايڏو زور سان ڇو ڳالهايو مان چيو يار منهنجي ماءُ جو خيال ٿي ڪري يار وڏي سٺي ڳالهه آهي اهو نه چئي زور سان ڇو ڳالهايو چي هاڻي هوء سمجهندي ڪي مان توهان کي سيکاري موڪليو آهي ان ڪري توهان زور سان ڳالهايو چئو اوم سائين رام.